بلوچستان ءِ دمگ تربت ءَ کیچ ٹینکرز ایسوسی ایشن ءِ راہشون اسلم شمبیزئی ءَ تربت پریس کلب ءَ ٹینکرانی تیل ءِ سرا بندش جنگ ءِ ہلاپ ءَ پریس کانفرنس کت۔ پریس کانفرنس ءَ اسلم شمبیزئی ءَ گوشت کہ تربت مکران ءِ مہلوک ءِ لاپ گوں پاک ایران ءِ سیمسراں بندوک انت۔ مارا کرنے بیت کہ ما ہمے تیل ءِ کاروبار کنگ ءَ ہاں ءُ وتی وہد ءَ گوازینگ ءَ ہاں، بلے چیزے وہد بیت کہ ما ٹینکر والہاں گوشگ بوتگ کہ وتی گاڑیاں سیمسرا چہ 25 کلومیٹر دور بوشتارینے۔ ما لاچار بوتگاں ءُ اے گپ زرتگ ءُ وتی کاروبار کتگ، بلے ہنو چیزے وہد بیت کہ مئے ٹینکرانی سرا بندش جنگ بوتگ۔ بندش جنگ ءِ سبب ءَ سرجمیں بلوچستان اثرمند انت۔ بازیں کہول سے وھد ءِ ورگ ءِ واستہ ہم جنجالانی آماچ انت۔ دیمترا آئی ءَ گوشت۔ ہنونیں وقت ءَ تقریباً سالے بی کہ ما بے روزگار ایں، مئے کار بند کنگ بوتہ، ما اوشتاتگ ایں۔ 21 تاریخ ءَ ما جرگہ ءَ شتگ ایں، آئی جی صاحب ءَ گا ما آئی ءَ را ریکویسٹ کتہ، آرا ما گوشتہ کہ مئے ہرچی کہ اثر بسر ہستیں چہ ایران ءِ بارڈر ءَ بوگا ایں۔ گڑا آئی ءِ گوشگ ہمے بوتگ، پوریں مجمع ءِ دیما تقریباً 500 ہزار مردم نندوک بوتگ کہ شمئے بارڈر ءَ ما ہچ صورت ءَ بند بوگا نہ ایں۔ و ما ہنچو تنگ اتکگیں کہ ما مرچی پہ کلوے ٹماٹر ہم کپتگیں۔ ما نہ وتی چکی پیسے دات کنیں و نہ ما یک مہمانی ءَ را یک کلوے ٹماٹر کستیں زرت و دات کنیں تاکہ مئے مہمانی بے مئے لوگ توکا با عزت بہ بیت و درے۔ ما ہمے حالت ءَ اتکا مرچی پوزیشن ءِ سر ایں۔ ما نوں ہمے فیصلہ کتگ کہ مرگ و مرگی، بے عزتی ءِ مرگ ءَ گڑا شتر ہمشی کہ ما برویں روڑی ءِ سرا وترا بکوشارائیں، دست سرکار ءَ، دست اے علاقہ انتظامیہ، تاکہ یکی بگوشم بہ عزت مرتاں۔ آ مرگ ءَ کہ مہمانے کیت چہ لوگ ءَ بے عزت بیت و درئیت و برو، گڑا اے مرگ منی ہیالاں شرتریں، ما اے مرگ ءَ را شرتریں ترجیح دئیں چہ آئی ءَ۔ و ما پدا بھی شمئے اخبار نمائندہانی کسے توسط ءَ ما گوشیں مئے مسئلہ تہ پہ ما سر بہ بی، تاکہ اے نوبت میت پہ ما سر مہ بی۔ اے ساعت ءَ ٹینکر ایسوسی ایشن کیچ ءِ کارمستر غلام جان شمبیزئی، کمک کارمستر میر شداد دشتی، مزن کارگشاد نور احمد شاہ مراد زئی، عبداللطیف، کفایت اللہ و عبدالستار ساڑی اتاں۔ پریس کانفرنس ءَ چہ لوٹ کنگ بوت کہ ما چہ بلوچستان سرکار و آئی جی ایف سی بلوچستان ءَ چہ دستبندی کناں کہ ٹینکرانی تیل ءِ سرا بندش ہلاس کنگ بہ بیت۔ اگاں ہلاس کنگ نہ بوت، گڑا مزن دگ سی پیک ءِ بلاک کنگ و زہرشانی درشان کنگ ءَ ما لاچار باں۔ عکس کش بلال باری اوریا، سرفراز شاہ، وش نیوز، تربت۔ پہ گیشتر و نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو و لائک بکنیت وش نیوز فیس بک پیج ءَ و سبسکرائب بکنیت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ و بجنیت گھنٹی ءِ بٹن ءَ۔